السلام عليكم أصدقائي، مرحبا بكم. اليوم نخدمو لابارتي 4 يعني قلنا باش ما نطولوش الفيديو حاولنا نفرقو دي بارتي. فدابا هادي وصلنا لا كيسيون 4A. قالوا لينا montrer que f seconde de x égale f seconde de x égale 2 moins ln de x sur x au carré pour tout x de l'intervalle 0 plus infini. donc شنو قلنا؟ راهو وليتو حافظين معايا لا ميثود. donc soit x appartient 0 هنايا over plus l'infini. شنو قلنا فاش كيعطيونا montrer que f seconde égale ولا قلنا f prime égale خصنا نديرو واحد لا فراز بان راه هذيك f seconde ديريفابل. دونك قلنا فين هي f prime ديالي اللي غادي ندير ليها f prime هي x moins 1 plus ln de x le tout sur x. On a f prime مالها est dérivable sur l'intervalle 0 plus l'infini. وهنا غادي ندير entre parenthèses car c'est la somme des fonctions dérivables. علاش عندنا ln راه ديريفابل، x ديريفابل، 1 sur x راه ديريفابل. دونك ماشي هاد 1 sur هاد x، لا هادي كلها ايغال 1 sur x فوا هادشي. دونك 1 sur x ديريفابل، داكشي علاش كيخصنا نمونسيونيوها هكا. دونك عاد غادي نبدا نحسب f seconde de x. غادي نمشي معكم بشويه. دونك هي x moins 1 plus ln de x le tout sur x prime. اوكي غادي نكتبو القواعد هنايا اللي غادي نخدمو بهم. عندي f sur g le tout prime égale à quoi؟ f prime fois g moins f fois g prime sur le g au carré. يعني المقام كندير ليه او كاري وهنايا كنوبهم. ما حد عندي هنايا لا ديفيزيون فهنايا كطلع موان. داكو دونك هنا ايغال x moins 1 plus ln de x le tout prime multiplié par قلنا المقام اللي هو x ياك moins x moins 1 plus ln de x le tout facteur x prime sur هنايا المقام قلنا au carré هي x au carré. اوكي عندي هنايا بلس زعما ما حد عندي موان اي بلس فالبريم هادي يدخل عليهم كلهم. دونك هادي هنايا هي x prime moins 1 prime plus ln de x prime facteur x moins هنا x moins 1 plus ln de x هنايا x prime هي 1 fois. اوكي على x au carré. x prime هي شنو؟ هي 1 1 prime هي 0. ln de x prime هي plus 1 sur x le tout facteur x moins هنايا هاد موان ادخل عليهم. دونك moins x
plus moins مع moins هي 1 plus 1 moins مع plus هي moins ln de x sur x au carré. Donc égal x هادي هنايا غادي نديفلوبيها على هاد الفاكتور. Donc x fois 1 c'est x, x fois 1 sur x il y a 1 plus 1 moins x plus 1 moins le ln de x. Donc هنا sur x au carré moins x غتمشي ليا مع x هنا 1 plus 1 هي 2 donc égale 2 moins le ln de x sur هنايا x au carré. هذه هي f seconde de x quel que soit x يعني pour tout x de l'intervalle 0 plus l'infini. لحنايا لقيناها. دابا غادي نجيو لا كيسيون. دابا وصلنا أصدقائي la question 4b. On déduire que c'est admis un point d'inflexion dont on déterminera les coordonnées. Donc soit x يعني وليتو حافظين معايا la méthode, soit x appartient à l'intervalle 0 plus l'infini. Donc باش كنبينو un point d'inflexion كنديرو f de x f seconde de x désolé يعني supérieur ou égal à 0 وكنحاولو نحلو هاد l'équation ولا هاد l'inégalité. Donc غادي نعوضو f seconde de x اللي لقيناها في la question précédente c'est 2 moins ln de x sur x carré supérieur ou égal à 0. Donc هنايا on sait que quel que soit x appartient à R, شنو كنعرفو que x au carré toujours il est supérieur ou égal à 0 toujours يعني sur هاد l'intervalle R. donc شنو بقى لينا غير يعني حيدنا حنا المقام بقى لينا غير البسط نعرفو هو supérieur ou égal à 0. donc غادي نحل ليكواسيون ديال قلنا f seconde supérieur ou égal à 0 يعني 2 moins ln de x supérieur ou égal à 0. D'accord. D'abord, donc هنايا 2 il est supérieur ou égal à ln de x. Donc باش كنحيد ln de x عندنا كندخلو la fonction réciproque اللي هي l'exponentielle de 2 supérieur ou égal l'exponentielle de ln de x. ok هنا غادي ندير entre parenthèses car l'exponentielle est une fonction مالها fonction croissante. donc خصني نمونسيونيها entre parenthèses. d'accord. donc هنايا e au carré supérieur ou égal à x. donc إلا جبت x هنا x inférieur ou égal au carré. ok دابا هادي نرسم الطابلو ديالي. انا رسمت الطابلو ديالي. هنا عندي الاكس، هنا عندي 0
plus l'infini. عندي في zéro n'est pas défini. D'accord. donc هنايا عندي f seconde de x وهنا عندي f de x. مزيان. شنو لقيت قلنا x supérieur à e carré يعني e carré هي فاش كتنعدم. اوكي e carré شنو قلنا الا كانت x inférieur ou égal e carré يعني بين هاد الانترفال 0 et e carré شنو قلنا f seconde de x تكون مالها بوزيتيف. دونك هنا تكون بوزيتيف يعني الا كان العكس شنو غادي يكون نيجاتيف. داكور. دابا هنا عندي بوزيتيف. فاش كنقول بوزيتيف يعني هذا سي با اف ديزولي سي دو اف. غندير لها هكا غنضربها وغادي ندير سي دو اف بويسك هنا مسميين في ليكزيرسيس سي دونك سي يعني لا كورب سي. داكور. هنايا الا كانت بوزيتيف نوريكم واحد لاشيس بوزيتيف نعتبروها حنايا بلس يعني ربحتي بلس دو بوين. الا كانت بلس دو بوين كادي تكون لي غريماس ديالك يعني الا كان شي ايموتيك غادي نعبروا به على لي غريماس ديالك غادي نبينوك بانك ضاحك. دونك هنايا ضاحك زادوك لي بوين وانت ضاحك. هنايا موان يعني شنو نقصنا لك لي بوين كادي تكون لي غريماس ديالك هي داك ليموتيك اللي مسكين مقلق وداير بحال هكا. مزيان. داكوغ. دابا هنايا اين بوين هادي بويسك هنا كيغير لو سين ديالو دونك هادي سي ان بوين سي ان بوين دانفليكسيون يعني هنا كنديرو بوين دانفليكسيون اللي هي شنو نسميوها مثلا او لي كوردوني ديالها الاكس ديالها هي او كاري وهنايا الهذا ديالها الاف او كاري. داكوغ. دابا هنا غادي نجيو نحسبو الاف ديال او او كاري ليماج ديالها. دونك ايغال غادي نمشيو ليكسبرسيون دو اف. دونك هي e au carré plus 1 sur 2 moins ln de e au carré plus 1 sur 2 ln ديال e au carré le tout au carré. مزيان. d'accord. donc هنا c'est e au carré plus 1 sur 2 moins 2 ln de e plus 1 sur 2 fait 2 ln de e le tout au carré. d'accord. donc هنا c'est e au carré plus 1 sur 2 moins 2 حيت شنو قلنا ln de e égale à 1 donc هنا c'est 2 fois 1 c'est 2 plus 1 sur 2 هنا عاوتاني 2 fois 1 c'est 2 au carré donc c'est 4. d'accord. donc هنا c'est e au carré plus 1 sur 2 moins 2 plus 2. 4 sur 2 c'est 2. d'accord. مشات 2 مع 2 شنو بقى لينا donc égal à e au carré plus 1 demi. d'accord. donc شنو غادي نديرو خصنا نكتبو ليهم لا ريبونس اللي هما بغاو. شنو قالوا لك on déduire que c'est donc هادشي اللي غادي نديرو ليهم. donc يعني لا phrase شنو قلنا ديما لا rédaction donc c'est admis un point d'inflexion
شنو سميناها A لي كوردوني ديالها E كاري ل X و ل Y ديالها O كاري بلس ان دومي ياك. دونك سي ادمي ان بوين دانفليكسيون A فوالا. وبالتالي هكا نكونو كملنا لا كيسيون ديالنا، ونتلاقاو اصدقائي في لا بارتي 5 ان شاء الله، حيت ما بغيتش نطول عليكم في الفيديو. وشكرا لكم على متابعتكم ليا.